گوگدان کے تعلیمی افق کا ایک روشن باب اس وقت اختتام پذیر ہوا، جب گورنمنٹ بوائز ہائی اسکول گوگدان کے سینئر استاد غلام محمد 38 برس کی طویل، باوقار اور مثالی خدمات کے بعد سرکاری ملازمت سے ریٹائر ہو گئے۔ ان کے اعزاز میں اسکول میں ایک پروقار اور جذباتی الوداعی تقریب منعقد ہوئی، جس کی صدارت ہیڈ ماسٹر محمد نسیم سنگھور نے کی۔ تقریب میں اساتذہ کرام، طلبہ، علاقہ کے معتبرین، مقامی کونسلرز اور سماجی شخصیات کی بڑی تعداد نے شرکت کی۔ اس موقع پر ہیڈ ماسٹر محمد نسیم سنگھور نے غلام محمد کی بے مثال تعلیمی خدمات کے اعتراف میں انہیں یادگاری شیلڈ پیش کی۔ پی ٹی I صغیر احمد، طالب علم عدنان امیر، تاج محمد اور دیگر طلبہ نے بھی تحائف پیش کیے، جبکہ جماعت ہفتم کے طالب علم سعید کریم نے روایتی بلوچی چادر اڑھا کر انہیں خراج عقیدت پیش کیا۔ ہیڈ ماسٹر محمد نسیم سنگھور نے اپنے خطاب میں کہا کہ واجہ غلام محمد نے اپنی زندگی کے لگ بھگ چار دہائیاں ایک ہی اسکول اور ایک ہی گاؤں کے نام کر کے یہ ثابت کیا کہ تدریس محض ملازمت نہیں، بلکہ ایک مشن ہے۔ ان کا کہنا تھا کہ غلام محمد گوگدان کی پوری نسل کے لیے ایک علامتی حیثیت رکھتے ہیں۔ وہ صرف استاد نہیں، بلکہ ایسی ہستی ہیں جنہیں گاؤں کا ہر بچہ، نوجوان اور بزرگ جانتا اور عزت دیتا ہے۔ انہوں نے مزید کہا کہ ایسے اساتذہ کبھی ریٹائر نہیں ہوتے، بلکہ ہمیشہ اپنے شاگردوں کے دلوں میں زندہ رہتے ہیں۔ اپنے الوداعی خطاب میں غلام محمد نے اہل گوگدان، اسکول سٹاف اور طلبہ کا دلی شکریہ ادا کیا۔ ٹیچراں ہمے پیغام دیگ لوٹیں کہ آ چونکہ ما ڈیوٹی پرستی بوتگوں، ما وتی ڈیوٹی ءَ صبح سرا ہما ٹیم ءَ ٹیم اتکگوں اور آخری ٹیم ءَ تک نشتگوں۔ آ ہم بایدیں کہ وتی ٹیم ءِ سرا بیاہاں اسکول ءَ اور وتی ٹیم ءَ تسے کہ ہما پورا بکناں تو نوں برواں۔ اور واجہ ہیڈ ماسٹر ءَ گوں ما ساری ءَ منی انچو کہ تعاون و مدد گوں بوتگوں، آ بایدیں کہ ہم واجہ ہیڈ ماسٹر صاحب ءَ را ہمے وڑا وتی تعاون ءَ بکناں گوں آہانی گوں۔ منا باز، ما مطلب کہ سک دگہ وڑوں کہ ادا چہ ما انچو 38 سال گوازینتا اور مچ ما ادا چہ ریٹائر بوگا ہوں اور منی دل ءِ توکا یک مزنیں یک دنے یک پشینے ہستیں کہ ما گوشیں کہ ما، چونکہ سرکار ءِ نوکری ءَ وا ریٹائر بوگی ہیں، وگرنہ ما وا بایدیں کہ ما گوشیں ما مزید انگتا ہمدا مردمانی گوما یک جگہ بوتین و ہمدا تعلیم بداتے و ہمدا وتی وقت بگوازینتے، بلے چونکہ مدت پورا بوتا۔ انہوں نے کہا کہ وہ اس علاقے کو اپنا گھر سمجھ کر محبتیں سمیٹ کر جا رہے ہیں۔ ان کے بقول، 40 سالوں کا رشتہ اتنا مضبوط ہے کہ ریٹائرمنٹ بھی اسے ختم نہیں کر سکتی اور گوگدان کی یادیں ہمیشہ ان کے دل میں زندہ رہیں گی۔ انہوں نے اس امر پر فخر کا اظہار کیا کہ انہوں نے اسکول کو پرائمری سے مڈل اور مڈل سے ہائی اسکول بنتے دیکھا اور اس پورے سفر میں اپنا کردار ادا کیا۔ درستاں چہ پیش ما 10 اکتوبر 2018 ءَ کہ وقتے کہ گورنمنٹ بوائز ہائی اسکول گوگدان ءِ چارج زرتگ ءَ تو من اتکو من 8 سال مکمل ایں۔ ما اے واجہ باز مطمئن بوتگوں، و اے ڈیوٹی فل بوتا، حاضر باش بوتا۔ ما چو اسمبلی ءَ ما صحب ءَ مالا اتکگوں، اے واجہ ہمدا منی پجی ءَ موجود بوتا۔ و لاسٹ آخری ٹائم تک ہمدا اسکول ءَ وتی موجود بوتا۔ و ڈیوٹی شے تقریباً سال ءَ چلے 25 روچاں، اے ایشی ءِ وجہ ہچ چھٹی کاسٹ نہ کتا، صرف اگر دو سے روچے کوام بھی وجہ چہ بیماری ءِ چیزے ءَ۔ ما ایشی باز انو ایشی روگا چہ باز ما کمزوری محسوس کنگا وتی اسٹاف ءِ توکا۔ تازہ ترین خبروں اور تبصروں کے لیے voice of Makran YouTube channel, face book page اور واٹس ایپ چینل کو فالو اور سبسکرائب کیجیے۔